تاريخنا زجمر أبناء حاجة عرفت ساعات أبني فيرمور زبها البيت تمرتي أبو زحات ورحين دحال مس بامبولاتات تأثيران رئياء لنا إيه فيلم ونقد مش دشتسمني وسدنا مو وانيس دي ببزح شمعات خبيبة حايلا بخمي كتقوطاتر كم تخيلنا تمهارتي إياه حايلا مقوطاتر زخيلا وديس أبستبها لمصحف هالو إيو قصالون وانيس دي حدقاتها لسبني محز فتنمو إذا سبون هصاونتي قتل نبره وانس دي ونعو نمئلاش نمودعتا غزي زحزو أقحى بممصع حايلا بمتقامس زلو بوتان مرآي نيت سب نمقتال علامات تقبر امو قتال سب زنورو لختما خالي سلا زنبره ناب ايربورت تخيد ابت ايربورت تفتشلو ساعات دما زيد لي نغرات حزا صنح ايتم وردياتات زغبرتو نغر يغرممو نيت خراي حدغوا وانس دي دما افتقتال سب تبصحمو نيت سباي كتقتلو انتبل هانده بس زخونه رأي ترئيمو عرسا سيحيتا تودق قصيلو ونوانس دي أسرامو نعا أزمسل بامبولا رأي يقلدلا يتسبو تزاناقعنا هالوه كينغزي تبهال إدني تسوي هرمو أب مريت مسودة قد ما يوقعو قصيلو ونوانس دي فتحمو بقصالو نعرفت ساعاتا نمي حقواسنا وقزاءات ملس سدرا أول نبعلا نحوان نعرفتم ساعات سلزا أخله ناب نيفرمور بيت تمهرتنا وسدوهم إيوم نيفرمور فليو هبتو زلوهم زمهارلو إيو عب من قدمو قلنا ونسدر حوا ناي بيرك حيل كم زلو نرئي ألنا بقوون إسو كم قلد سدد بركي حادقانا سرحي مخانو نرئي ألنا ترئيتنا انت لوات رما حادة سبح بقفوتو ناس على نرئي ألنا بزفر رحنا قرقن ايتي سواعي بتوالعتي شلا يخبا بقلطف دمانا ماكينو يا أتمو كن كعب تعم زنقع إيو نا حالكو إذ تفتر نقرنا نقرونا هاللوه بزحات قراتات بمنصايت كعوو ترئيتنا انت غير وإن سدن نحاون ناب نيفرمور بيت تمهرتي يبزحو نابوشت أبزاعته لساعات إيتم تمهار الجاقنا مخانا ينقروا مخنياتو أبز قدميلو نيت بيت تمهرت كابعين وتاتريفات إيا ترئيس ممهرون سلامتو يغربلا قد سيلاو ناب كلاسات خيرمو ميسم حزا اندي تراخب وهبتو عمسيات اللازنة برت بامبولا مسحبتا ناب تحادا كفلك تأتو انتبه حادا قستي يسحتا عبت قستي زخونا فوتو سلازنة برت فوتو انتريو دما ميس ممهرانات تراخبو زنبرتن عبلي علي دمانا تختلوا مخانم تصحفوا وأيو ونس ديون حيلا بمطغام نمرأي تفتنمو كين كعمن النوتو كتفولتا اي كالتن ما حذا اندي دما كابعينا تصلم نوعات تريمو بقو دما انتا خوين خيخي بمبالتا حتى وانس ديقن منم زجنق كم زيولو تنقرامو بخالق وغن دما نايوانس دي سدرا ميس رئيس ممهرانا تفالتو ايوم يترئيس ممهر دما حدا خفت غزا سلا زنبرو نيو حدات معالتاتاو انخصنحي حتم ترئيس ممهرون بزاي اخلون ناي ونس دي ادو مورسيانون ناي تو كوميتي اكاويت نكتخون سلطان يهبا وانس دي ون مسدرا مخان سلا زي تدلي وكنا غبرتنا بطاشا تقعاز ابتيጫካ ፖላይስ خبيبوم ترئيمو نيتز تفتر ነገር ንምራይ እንትኸይድውን ቅድሚ ሕዚ ብሽላታት ተበሊዑ ዝሞተ ሰብ ንርኢ ኣለና ዋንስ ደውን ናብ ሳንቲያጎ ትበሃል ፖሊስ ብምኻድ ዝተወሰኑ ዘረባታት ተዛረባ ኣብቲ ሽዑ ሰዓት ድማ ካብ ማእኸሎም ሓደ ሰብ ንሃደመ ትርኢ ብቕልጥፉውን ተኸቲላቶ ብምኻድ ኣርኪባ ወቂዓ ነቲ ሰብ ትሕዞ እቲ ሰብ እውን ናይ ቀደም ፖሊስ ጋሊን ነበረ وانس دي انتاي كم زغبر زلو تحاتتتون قالين ون سلغوينኛ سبنا صاري مخاني نغرا وانس دي ون ناب غزا انت ملس ما حزا ام بالخل عمل اخت كم زمصات نغرا نزي سئل مسرعيته دما ناي شلا سئل نبرو كاب كفلاون زخونه اقحا كم زوسدا صحيف لا ايو وانس دي انتاي كم زوسدا انت الش دما كاب قلعنتا اتحزا تصحفو زنبرت دوكمنت كم زوسدا تري يتسبون مال اخت كم زصحفلا شوع مشت أبزقاصلو عنصيتي كم زأتو وتناغروا أيو وانس ديون كم مقصالو نقدميت نابت عنصيتو وشت تاعتو ترئيس ممهرون نايدر في بروجرام نقربه نبره وانس ديون على شعب مقصال دوكمنت عم اخل ترخبو جن كعا كم موصع نقدميت ترئيس ممهرنا تحوي قاصلو وانس ديون بقلطف دوكمنتا بمحاس وصي عنصيتي زتسرحون بنايعف ملكعن تخون نايتي بيت تمهرت تمهارو كم زبرر غيرم ناتزناقعو ايوم ناي محاذا اموصا زي رأيت إلد دمو نابت رئيس ممهر تخيدمو وانس دي او حدقا مخانا نكتناقر انتبت بيدحري تاوانس دي تمتص
ዋንስ ደውን ከምዛ ዓይነት ዓውዓው ስለ ዘይትፈቱ ቅድሚ ሕዚ ነቲ ቤት ትምህርቲ ንምድሓን ዝተሰኣሉሉ ስእሊ ብምቅጻል እቲ ዝግጅት ረቢሻቶ ትኸይድ ኣብቲ ሽዑ ምሸት እውን ሓዋ ቦክሲሊ ኣብቲ ጫካ እናተጓዓዘ እናሃለወ ተዓንቂፉ ይወድቕ እሞ ናይቲ በርቂ ሓይሊ እውን ኣብኡ እናወደቐ ንርኢ ኣለና ሃንደበቱ እውን ሓደ ዝሞተ ሬሳ ብህይወት ይመጽእ ዋንስ ደይ ድማ ናብ ክፍላ እናኸደት እናሃለወ ማሓዚኣ ተኸቲላታ ትመጽእ ኣብ ክሳዳ ምስ ሓዘታ ዋንስ ደይ ሽዑ ንሽዑ ናብቲ ጥንቆላ ትልወ ዝጠንቆለቶ ነገር እውን ማሓዚኣ እንዳ ኣብ መቃብራ ብሽላ ተኸቢባ ትሪኣ ኣላ ብድሕሪኡ እውን ማሓዚኣ ብምምጻእ ብኣ ምኽንያት ከም ዝሞተት እናተዛረበት ተሓንቃ ዋንስ ደይ እውን ዓርሳ ስሒታ ብምውዳቕ ኣዲኣ እውን ከምዚ ዓይነት ስራሕ ንምስራሕ ከም ተቋርጽ ትዛረባ ዋላ ይኹን እምበር ዋንስ ደይ ናይ ኣዳኣ ምኽሪ ሸለል ትብሎ ኣብቲ ጥንቆላ ዝረኣየቶ እውን ናይ ማሓዚኣ ዕጫ ንክትልውጥ ትውስን ምኽንያቱ ማሓዚኣ ብኣ ምኽንያት እያ ትመውት ብምቕጻል እውን ዋንስ ደይ ናብቲ ጋሊን ዝተባህለ ፖሊስ ትኸይድ ግን ከዓ ገዛ ምስ ኣተወት ጋሊን ብህይወት ኣይጸንሓን ዝሞተ እውን ብግፍዒ እንትኸውን ኣዕንቶ ኣይነበሩን ሃንደበት ድማ ካብ ኣፉ ብዙሓት ዘለዎም ሽላታት ይወፅእ እሞ ዋንስ ደይ ድማ ናይዞም ሽላታት ምድግጋም ተደናጊርዋ እዩ እቲ ሓደ ኣትኺሩ እንትሪኣ ድማ ዋንስ ደይ እዚ ሽላ ኣብቲ መልእኽቲ ዝተለኣኸላ ተሳኢሉ ዝነበረ እዩ እቲ ዝሞተ ሬሳ ብምንኻዕ ነቲ ዝተፈጠረ ነገር ንምፍላጥ ሓይላ እንትጥቀም ሓይላ ምስራሕ ጠጠው የብል ዋንስ ደይ ምስ ሰንበደት ድማ ፖላይስ ይመጽዋ ንምህዳም ዋላ ተፈተነት ግን እቶም ፖላይስ የርክብዋ ኣብ ቤት ማእሰርቲ ምስ ተወሰደት እውን ፖሊስ ሳይንታጎና መርመረታ እያ ኣቦ ኣጎብ ዝመጽእ እሞ እቲ ኣቦኣን ጠበቓን ብምውጋዕ ድማ ናመርመረታ ናሃለወት ካብኡ የውፅእዋ እሞ ናብ ቤት ትምህርቲ ይምልስዋ ናይ ዋንስ ደይ ሓዋ ቦክሲሊ ኣብቲ ምሸት ዝረኸቦ ሬሳ ኣብ ዝኾነ ቦታ ንርኢ ኣለና እቲ ሬሳ ብዘገርም ኩነታት ዙምቢ እዩ ነይሩ ንመሓዝኡ እዩን እውን ዝረኸቦ ዙምቢ የርእዮ ቦክሲልን ድማ ንመሓዝኡ ንምርኣይ ብበርቂ ሓይሊ ህይወትና ዘርኣሎ ንርኢ ኣለና ዋንስ ደይ በቲ ጥቕዓት ድሕሪት ዘሎ ነገር ንምፍላጥ ናፃዓረት እያ በዚ እውን ምስ ርእሰ መምህራን ምስ ዶክተራን ትዘራረብ እሞ ግን ከዓ ነቶም ሽላ ጠጠው ዘብሉ ተምሃሮ ከም ዘለውን ኣብቲ ሕዚ ሰዓት ግን ከም ዘየለውን ይነግርዋ ዋንስ ደይ እውን ነዚ ሰብ ንምፍላጥ ቅድሚ ሕዚ ናብ ዝነበረ ጨረር ንምኻድ ትውስን ናብ ሳይካትሪል ሆስፒታል ብምኻድ ዶክተር ፌርበን ዝተባሃለት ናይቲ ቦታ ተቆጻጻሪት ሰላምታ ይለዋወጣ ንታይለር ንምርኣይ ከም ዝመጸት ትነግራሙ እታ ዶክተር እውን ትፈቅደላ ታይለር ናብ ዝተኣሰረሉ ቦታ ትኸይድ እሞ ካብ ነዊሕ እዋን ታይለር ብምርኻብ ኣዋላ ትሕረቕ ዋንስ ደይ እውን ኣቦኡ ከም ዝሞተ ትነግሮ ኣቦኡ ድማ ብሽላታት ዝተበልዐ ፖሊስ እዩ ነይሩ ግን ከዓ ታይለር ምንም ኣይመሰሎን ነይሩ ሽዑ እውን ዋንስ ደይ ስለ ዝእሰረቶ ሓሪቑ ስለ ዝነበረ ሽዑ ንሽዑ ናብ ጨረር ክቕየር ምስ በለ ናይቲ ቦታ ተቆጻጸርቲ ስቕ ከብልዎ ይገብሩ ትርኢትና እንትልወጥ ድማ ብሳይንስ ክፍሊ ውሽጢ ቦክሲሊን ኮፍ ኢሉ ናሃለወ ንመሓዝኡ ብምምጻእ እቲ ዞምቢ ካብ ዝተኣሰረ ከም ዘምለጠ ይነግሮ ብኻልእ ገጽ ዋንስ ደይ ናብ ክፍላ እንተኣቱ እቲ ኪንግ ከም ተቆለፈ ትርእዮ ንዋንስ ደይ እንዲ ብዘይፍለጥ ሰብ ከም ዝተዓፈነት ይነግራ ኣብቲ ገዛ ውሽጢ እውን ቴሌፎን ናፀውዐ ስለ ዝነበረ ኣልዕላ እንትሰምዕ ማሓዛኣ ንምርካብ 30 ደቂቓ ከም ዝተረፋ ይዛረባ እንዲ እውን ምስ ኣፍቃሪኣ እያ ተዓፊና ዓርሶም ካብ ዝስሓትዎ እንትለዓሉ እውን ኣብ ልዕሊኦም በላሕቲ ሓፃውን ከም ዝተቐመጡ ይርእዩ ዋንስ ደይ እውን እንዲ ኣበይ ከም ዝተኣሰረት ሓበሬታ ስለ ዝተቐመጠላ ነቲ ሓበሬታ ብምጥቃም ናብቲ ዝተኣሰረትሉ ትኸይድ ኣብ መወዳእታ ድማ ኣብቲ ዝተዓገተትሉ ቦታ ትበጽሕ ንኪንግ ዝተኣሰረሉ ንክፈትሖ ተኣዘዘቶ እውን ነቲ ሓደ ገመድ ምስ ነኽኦ እቶም ካራታት ሓደ ብሓደ ይወርዱ ሓዲኡ ሓፅን ይወረድ እሞ ንከይንቀሳቐስ ይኽልክሎ ሽዑ እውን እቶም ካራታት ናብ ዘለውዎ ናወረዱ እዮም ዋንስ ደይ እውን ነቶም ካራታት ጠጠው ንምባል ዝተሓተተቶ ሕንቅሕንቅልተይ ስለ ዝነበረ እሱ ተፈቲሓቶ ነቶም ካራታት ጠጠው ተብሎም ነበረ ከም ዕድል ኮይኑ ግን ምስ ፈትሕቶ ነቶም ካራታት ጠጠው ብምባል መሓዝታት ተትርፎም ኣብቲ ሽዑ ሰዓት ድማ ሓንቲ ዘይትረኣይ ሰበይቲ ትመጽእ እሞ ንዝገበረቶ ነገር ራእይ ትህባ እታ ጓል እውን ናይቲ ቤት ትምህርቲ ተምሃሪት እንትኸውን እቲ ዝገበረቶ እውን ፕራንክ ከም ዝኾነ ትነግራ ዋንስ ደይ ነታ ጓል ምስቲ ትደልዮ ሰብ ርክብ ከም ዘይብላ ምስ ፈለጠት ዋንስ ደይ ካብ ሕዚ ከምዚ ዓይነት ቀሊ ተቐሊዳ ከምቲ ቀትላ ፈኪራትላ ትኸይድ ትርኢትና እንትልወጥ ድማ ሓደ መንነቱ ዘይፍለጥ ሰብ ብማኪኑ መንገድና ኸደና ሃለወ ሃንደበት ሓደ ሰብ ይገጪ ነቲ ዝገጨወ ሰብ ንምርኣይ እንትወርድ እቲ ሰብ ኣብቲ ቦታ ኣይጸንሖን ናብ ድሕሪት እንትዝወር ግን ቦክሲለይ ዝሓዞ ዙምቢ እዩ ነይሩ ነቲ ሰብኣይ እውን ብሕማቕ ገፊ ይበልዖ ዋንስ ደይ ኣዲኣ ናይ ውዲት መጽሓፍ ከም ዝወሰደትላ እንትፈልጥ ነቲ መጽሓፍ ንምምጻእ ተሓቢኣ ናብ ናይ ኣዲኣ ክፍሊ ተኣቱ
إذا مصحفون حيلان مركب زي حق زي نيرو جن كع أداءات مصأمو تأتو تبلا وانس ديون أداءات مصحف كم زدليان نعم حذا عجان مغيار حيلا متقام كم زدليان تنقرامو يخون برز بلت ولا تبلا إيت مصحف كم زي تهباد ما تزاربها مخنياتو حيلا دقي ما تتقم تخوينا هيوتا كحلف كم زخيل بمحساو كم زخونة تنقرا بيصبحتي ون بعل بوكسيلي زي طفهم زومبي كم زرخبو ونرئي علنا إذا زومبي ون هيوتنا زرق مخاننا رأي إيوم يجون كاب حزي خططفيو بمبال محساب يجم بوكسيلين ولا نحدثو كم زي الزاربية تنققمو بخالق وغن وانسدي ناي بوليس تليفون بممصا ناي دمت ملأخت مسمعي جمرو إيت ملأخت دما بيناي مجمرتات رئيس زرعنايو بيشلا زموت ناي كارلين دمت إيو نيرو أبت شعو ساعتون نيتي بوليسينا من رجل نيرو بدحريون أبناي قارلي قزاز رخبوو حدا فوتو مرأي جمرو أبت فوتون حدا قزاير إيمو نابت بوتا بخمي كم زغيد نحسبتنا هالوه كم عدل خوينقن بيت مهرت زتدالو قعزو سلز نبره بحواري خدو أبت كان بوني بصحمو وانس دي حواناي ريسا صندوق تشكمو انتريو انتاي ايو بمبال تحطو حواد ما ترحمو خانونا تناقر ولدتهم هندبتي مسؤو بوكسلو النتي عدل بمطعم نابت كان بحزو يخيرمو ما حذو ما تترأي بمبال انت حطو بوكسلي لما منهم كم زي ترأيين سبت مصيون مصاديا كم زقمطلني زربو بخالق وغن اترئس ممهر سيلا ات كامبينا تزربن هالو ايتم واردياتاتي مصئمو ايت بوتا قدم شدشتو ورحم تحازن ترئس ممهر يزربو جن كعا اترئس ممهر ابو نمصنحو علكم زتوهابو يرئيو جن كعا كسمع معو سلازي خالو وانس دي ابز بوتا نكصنحو صوتان مفتار تقرب ايتي صوتا دما بسعر ابو نكصنحن لتسعر دما كم زخيدن يهون ايتي صوتاون نخليتو انجوج لحد عينه انقاق حز مسل زوهابهم انتخون ايتا اقحب بمسراق نابت زتبهالو بوتا حز خامم صاي نيرو ايتي صوتا مس جمرون نايتم واردياتات غجله نيناي وانس دي غجله يتقعوممو إتا أقحي وسدوو نيتا أقحب موسى دمارتشتي تكسو بعلو نسري دماناتهم أقحان موسى بخالي أنفتنا تصبي إيوم يجو ناتهم قجل سلزنبرة نيتا النهب بمئزادنتهم واردياتات كتقعو ومئززهم وعنسري أقحهم بموسى بفتنة نابتبوتهم نموسى تخيي جن كعانيتهم واردياتات قجل قدموهم قريبو سلزنبرة وعنسري قنقويا سلزي تركبو قمت زرقي حابت بوتا بمبصح إتا أقحا تقمطو بيخمون أبت كان بزيصانحو إسهم يخونمو أبت مشت إتم تمهارنا تزناقعو إيوم وعنسري دما نيت زرقايا تقزان مركبنا أدلشت إيا نيت قزاون رخيبانا وشت تأتمو أبت مندق بزحات زتتصحفو لوايس زتبهالت سبون كم تقلش تتصحفو ترخبو وانسريون لوايس من مخانا مفلا حايل بمطعم نمتنقال تفت جين كعم نمكر رأيي كألن بيدحريون أبت من دغزنبر ورقاتات توسدوممو أبز حيز ساعات حيلا مركب سلزد ليا نيتي مصحف نمركب قديتا يخونا كسيلا ونبادي أب مخاد ني أدي أمد دارا داري تقريبا لا يسون عين نشفين النكفال ما أينيرو بخالي وقند ما أتمز سعر وردياتا حيني أمن مفدايت المناوط انرئي لنا كسيلو نايتم وردياتات حلافي زومبي نابزل وغزايا أتو أبزز أتو لساعات بعال بوكسي لزتصادوو ريتشيتي فند جين كعا زومبي نتسبلي قتلمو إتم خلقت وردياتات نارعي وسلزنبرو بفرحي يطرعو إذا خمزيلون هالو دما أدن قوال نابجا كأتون كفال ما أيو إذا فيلميان مسعر دما عبدالة تنزل برشقون مسوار إيو بعال بوكسلين دما نابت غزاي خدمو إذا زومبي كم زملة تير إيو بدحري إدما بقلطف نزو زومبي نما إلا شي جمرو بدحري إيوان إت زومبي نيناي بوكسلين أبو ناتقعنا هالو يركبوو بوكسلين دما بحايلو بمطعم نت زومبي يدير بيمو إذا خمزنا هالو كابنا وحق زين دحار نايوانيس دي أدي أمورج إت فيلميات سعر كي تحاسباقن إت زومبي بدحرتنا مسانا برا وانس دي دما بإذا حدث تخرب قلطف دربيات قتلو عبتشعو ساعتون بولايسي مصأمو إت خبابي مصراي يجمرو إت بزنبوون كم زي موتن حيزوم نواسدو ومخانا ميرئينا وانس ديون عبترئي اللساعة حادث بسلم زي تخدنا سبتري عبزغط المعالت دما أبو هسبيتال وشتي تيكن تبهال قوال نرئي علنا تيكن دما نتايل راديو انتخون نعو إنو مرأي نتا دكتور فقط حتى إتا دكتور ون إشتن مسزاربتان خطأتو تفقد اللامو إتم واردياتاتو ونابو دايو وسدوا تايلر دما أدو مصرعايا
ብሕርቃን ናብ ኣራዊት ይቕየር ኢዱ ብምውፃእ ይሓንቃሞ ምስቲ መንድቕ የዋቕዓ ግን ከዓ ኣዲኡ ምንም ከም ዘይመሰላ ፍሽኽ ትብል እሞ ከምዚ ንሃለወ ድማ ናይ ወንስደይ እንሓጓ መፅኣ ንሪአ ኣለና ዋንስደይ እውን ንዓኣ ምስ ረኣየት ሓጎስ ይስምዓ እሞ ምስ እንሓጓ ኣብ ተዋግዐሉ ሰዓት እቲ ሽላ ይመጽእ እሞ እቲ ዘምጽኣቶ ወረቐት ሒዝዎ ይኸይድ ዋንስደይ እውን ንክትሕዞ ዋላ ትፈትን ግን ከዓ የምልጣ ቀፂላ እውን ዋንስደይ ሓወቦ ኣፌስተር ትጽውዖ እሞ ምስ ተራኸቡ እውን ሎሩስ ዝተባሃለት ሰብ ኣብቲ ሆስፒታል ንኽእልሸላ ትዛረቦ ሓወቦ ኣፌስተር እውን ካልእ ሽግር ከም ዘለዎ ብምምሳል ናብቶም ኣስማተኛታት ዘለዎ ቦታ ይውስድ ሕክምና ምስ ተገበረ እውን ሽግር ከም ዘለዎ ይረጋገጽ እሞ በዚ እውን ሓወቦ ንክጸንሕ ይገብርዎ ብኻልእ ወገን ዋንስደይ ምስ መሓዛኣ ናዋግዐት ንሃለወ እቲ ሓደ ዓይንን ብዙሓት ሽላታትን ብምምጻእ ንበዓል ዋንስደይ የጥቅዕዎ በዓል ዋንስደይ እውን ብቕልጡፍ ብምሕባእ እቲ ርእሰ መምህር እውን ኣስማቱ ብምጥቃም ከጥቅዖም ይፍትን ግን ከዓ እቲ በዓል ሓደ ዓይኒ ሽላ ንኪንግ ሒዝዎ ይኸይድ ነዚ ዝረኣየ እቲ ርእሰ መምህር እውን ሓይሉ ብምጥቃም ንኪንግ የድሕኖ ኣብቲ ሰዓት እሱ ዋንስደይ ጸሊም ዝተኸደነ ሰብ ናምለጠ ትርእዮሞ ዋንስደይ ድማ ብቕልጡፍ ትኽተሎ ንእሽተን ምስ ተረፋ ከም ዝተለመደ የምልጣሞ ብኻልእ ወገን ድማ ፌስተር ድማ ነቲ ዝተባሃልዎ ሎሪስ ዝተባሃለት ሰብ ናኣለሸ እዩ ከይሓሰቦ እውን ሓደ ዋርድያ ይርእዮሞ ሒዞም ናብ ሓደ ገዛ ይዓጽውዎ እቲ ኪንግ እውን ነዚ ናረኣየ ስለ ዝነበረ ከይዱ ንወንስደይ ኩሉ ነገር ይነግራ ዋንስደይ ናብ ሓወቦኣ ክተምልጦ እንትኸይድ እውን ዘይተፈለጡ ምስ ሓወቦኣ ዝተኣሰሩ ዝንቡ ይፍትሑሞ ኣብኡ ዝነበሩ ዋርድያታት ይበልዕዎም ኣብ ዝረብሻ እውን ናይ ታይለር ኣዲኡ ተምልጥ ዋንስደይ ድማ ምስ ሓወቦኣ ብምዃን ንሎሪስ ትበሃል ሰበይቲ ንምእላሽ ትጅምር ካብ ብዙሕ ኣለሻን ንሎሪስ ይስእንዋ እሞ ካብ ምኻዶም ንቕድሚት እቲ በዓል ጸሊም ክዳን ይመጽእ ቆቢዓ እንተውፅእ ድማ ናይቲ ሆስፒታል በዓል ዋና እያ ነይራ በዓል ዋንስደይ እውን ብስምባደ ይርእይዋ እሞ ንዋንስደይ ንክትቐትላ እያ ድማ ዝመጽእ እታ ሰበይቲ ኣብ ትዘናግዐሉ ሰዓት ሓወቦኣ ፌስተር ሓይሉ ብምጥቃም የጥቅዓ እሞ ግን ከዓ እቲ ጥቕዓት ተኸላኺላ ተሃድም እቲ ፌስተር ዝሰደዶ ሓይሉ እውን ናይቲ ሆስፒታል በሪ ይኸፍቶ እሞ ኣብኡ ዝነበሩ እስራት እውን ይፍትሑ እዚ ከምዚ ንሃለወ ናይ ታይለር ኣዲኡ ድማ ካብቶም ዋርድያታት መፍትሕ ብምውሳድ ንወዳ ትፈትሖ ግን ከዓ ኣብኡ ንሃለወ ናብ ኣራዊት ከም ዝቕየርን ቀልጢፋ ንኽትኸይድን ይነግራ ኣዲኡ እውን ብቕልጡፍ ናጎየት ተምልጥ እሞ ግን ከዓ ታይለር ብሓይሊ ስለ ዝጎይ ብድሕሪት ይመጽእ እሞ ወግኡ ይቐትላ ብምቕጻል እውን ታይለር ንዋንስደይ ንምቕታል ይኸይድ ንእሽተን ቃላት ምስ ተዘራረቡ ድማ ካብቲ ፎቅ ብምድር ባይ ዓርሳ የስሕታ ፖላይስ እውን ብምብጻእ ድማ ንታይለር ይትኩስሉ ግን ከዓ ታይለር ካብቲ ቦታ ናምለጠ ንሃለወ እዚ ሲዝን ኣብኡ ይውዳእ ፊልምና ዝተመቸወኩም ድማ ላይክን ሳብስክራይብን ብምግባር ቤተሰብ ሁኑ